بلوچستان ءِ بنشہر کوئٹہ ءَ آرت ءِ نیاد ءِ سرا سک گیشی بوتگ۔ گوشگ بیت کہ بلوچستان ءِ مزن شہر کوئٹہ ءَ آرت ءِ نیاد ءِ سرا گیشی بوگ ءِ بابت ءَ نہ پرائس کنٹرول کمیٹی ایکشن زوریت، نہ دگہ اعلی حکام اے بابت ءَ نوٹس زورنت۔ زانگ بیت کہ کوئٹہ ءَ 50 کلو والا آرت ءِ باچکہ ءِ نیاد 5500 ءَ سر بوتگ ءُ دومی نیمگا نان بہا کنوکیں تندور والاہاں ہم وتی نان قد ءَ کسان کتگ انت ءُ نان ءِ نہاد ءِ تہا ہم گیشی کتگ۔ اے درگت ءَ ہلک ءِ مردمانی گوشگ انت کہ گرانیادی ءَ پیسرا مردماناں سرین پروش کتگ ءُ نوں ورد ءُ وراکی سامانانی ہمراہی ءَ آرت ءِ نہاد ہم آسمان ءَ رستگ۔ گیش آہانی گوشگ انت کہ پیسرا گریب مہلوک دو وہد ءِ نان ءَ گوں مشکلات ءَ دیمپان بوتگ۔ نوں آرت ءِ نیاد ءِ سرا گیشی ءَ مردماناں گیش اڑنجالانی دیمپان کتگ۔ بلے صوبائی سرکار اے باروا ہچ گامگیج زورگ ءَ نہ انت۔ باہدیں صوبائی سرکار اے باروا وتی ہیال ءَ گور بکنت ءُ آرت ءِ گرانیاد ءَ بہا کنوکانی ہلاف ءَ ترندیں کاروائی بکنت۔ وش نیوز، کوئٹہ۔